الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء وأشرف المرسلين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة في الدنيا والآخرة. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا. اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا وتوفه على الإيمان. اللهم إنا نسألك الجنة الفردوس. اللهم إنا نعوذ بك من عذاب النار. اللهم أجرنا من النار. اللهم إنا نسألك الجنة الفردوس. مولا کریم کے مسلمان اسپتالوں میں گھروں میں جہاں کہیں بیمار ہیں اللہ تمام بیماروں کو اپنی رحمت سے شفا عطا فرما. اللہ ہم سب روحانی جسمانی طور پہ بیمار ہو چکے ہیں. اللہ ہم سب کو روحانی جسمانی طور پہ مکمل شفا عطا فرما. اللہ ہمارا ایمان دعائی کی پوری میں بھی تو شفائیں ڈالتا ہے. اللہ ہمارے بیماروں کو مکمل شفا عطا فرما. اسی سے نظیر صاحب کو مکمل شفا عطا فرما. مولا کریم حاجی امتیاز صاحب کی زوجہ بھائی غلام مصطفیٰ صاحب کی زوجہ مولا کریم تمام کو مکمل شفا عطا فرما. اللہ اور بھی جنہوں نے دعا کے لیے کہا ہے اللہ وہ بیمار ہیں تمام بیماروں کو اپنی رحمت سے شفا عطا فرما. اللہ جو مسلمان معاہدین فوت ہو گئے ہیں ان کی قبروں کو جنت کے باغ بنا. اللہ کبھی وہ ہمارے پیارے ہمارے ساتھ ہوا کرتے تھے ہمارے لیے سحریوں کے انتظام کرنے والے افطاریوں کا اہتمام کرنے والے